تماشاوانê xanekî vîdema û xweş bi hêvî dikim rewşa we baş bi xem nake di vê hefteyê de em ê di cara li gel hev bin cara derbas bûyî û vê carê û mijar ew mijar e mijara levhatin yan lihevkirina ocalan serokê PKK û mîtê û hewldanên ocalan ku Qendîlê û rêxistina PKK bi giştî bi vê çareseriya ku bi mîtê re li hev kirî wan iqna bike em ê ser vê mijarê biaxivin nerînê xwe bibêjin rexneyên xwe bikin û çi jî û qehweya xwe jî vexwin ferman bi dest pê bikin. Berdevka Partiya Dem Partî, Dew Partî, Çaqilmaz Partî Ayşegül Dugan daxuyaniyekî belav kir. Ev daxuyanî jî normal wê di medya PKK de cihcêr were veqetandin. Beşê dawî ji daxuyaniyê girîng e, beşê helwesta Dem Partî li dijî kiryarên AKP û dewleta Tirk û çîroka qeyûma me berê jî nas kiriye ado îro sibe wek hev e. Ev mijar me berê Nirxandîlê beşê sereke ku di nav de di nava vê daxuyaniyê de di qunaxa duhemîn de danîne ew ji aliyê girîngî qunaxa yekemîn e lê wekî nûçe û medya PKK û nas dikin çawa wilo mesela mirova jî dike tiştê girêdayê pêvajoyê û mijara me û mijara we teva mijara gelê Kurd çîroka Apo û Apo derket Apo derneket vîdeo şand vîdeo neşand name gihaşt name negihaşt name şandî name neşandî û van çîrok vîrokê hene. Yani ev tiştên berî di meha sê meha me behs dikir hêdî hêdî li bo dewleta Tirk istixbaratê Tirk û medya PKK eşkere dikir. Me berê behsa van meselê hanê kiribû PKK enkar dikir Remzî Kartal û Zibêr li vê derê çawa tiştekî wilo tune ye û vana yanî ji ber xwe diaxivin û danûstandin û kontaktçê nebî û Apo tiştek neşandî wan niha xuya dibe li gorî medya PKK kî rûreş derdikeve derbarê vê mijara hanê. Gelo tiştê ku Medxanî TV de eşkere kir yan rêxistina PKK a hindir û derba kîjme rûreş e. Riyê wan ji pêşraya giştî serokê newê wî medya PKK riyê wan reş derxist. Ev jî xemnak e em dikarin vê ji PKK re derbas bikin. Niha Ayşegül Dugan dibêje nameyên Apo gihaştine rêxistina PKKya Ewropa gihaştiye Qendîlê û Bakur Rojhilatê Sûrî. Ev her sê dever berî ku bige ji wan jî Dew Partî û Dem Partî û Çaqilmaz Partî di nav de ji xwe ew berê hayîdar e nûnerê mîtê di nava vê delegeya hanê di nava vê şandeya hanê de ye Sirî Süreyya Önder û wekî din jî yanî ji xwe mît di nava Dem Partî de pirin bêjimar in. Hewce nake ku Apo ji wan re name bişîne Apo rûberû wan dibîne û mît jî rûberû wan dibîne û telîmat dide wan perspektîv û
شتا جوان رد بيجي او ند حساب دنه هر سي باسك ده حساب دنه هلا باسكي قنديلي ما فهم كر و باسكي اوروبا ما فهم كر برپرسي PKK در دكيفن و دبيجن PKK لباكوري سوريا تنه بزمان عربي بزمان كردي بزمان تركي PKK لروجافاي كردستان تنه لباكور روحالات سوري تنه باش اگر PKK لور تنه آپو چما وی نامه یا بشین جوی داره چه علاقه یا پیده به چارەسەری یا دموکراتیکا آپو میته هیه يعني وني من اقناع بكن آپو حساب صالح مسلم و آلدار خليل ديك او ده حساب هذاني يعني وني ولو ما اقناع بكن آپو پر جدي و پر گرینگ لوان دنر آپو جدي و گرینگ لكسين دنري حتى كل وان بنر يعني لبرپرسي وان آپو جدي ندنري لأن هاوي راب نامه يا بشينج مظلوم جقا سدي ومسادير نولوي اف نامه تشتيكو عايشة قل دوغان دبيشي كشاندي با كوري وغلات سوري لبيش رايا قشتي ترك و كرد و عرب تكز دكي كو قسده و مسده و بيده و اف تشتنان حمو قريداين بكيكين حمو قريداين بكيكين باش اگر نو صابه اگر نو لوبه اگر نو ريبه حمو دفوكا آپو شماوي بوان شماوي وان تبلي مسألة بك شي وان چه علاقه وان چه تيكليو بيوانديه وان بچاره سريا لباكور هي اگر نه بشكي جري خستني بن آپو وان بشكي جري خستني تحسيبه ووانات بجن نا صادجة ايديولوجيك olarak sadece yani وكي ايديولوجيك ام گريداي آپو گريداي PKK اوا آپو بوان نامه اینهان اوا مدیا PKK به نوچه هانه به وی داقیانی هانه آلدار و رورش دردقه صالح مسلم رورش دردقه حمو برپرسین قصده و مسده و پیده حمو واندشو و دوگویشه و اوتی دکه و داودشینه و پشتر دیساجی ریوان رشت کی سروکی نووی و نگری دای PKK آوا آپوش ورد بیشم نامش ورشاندی وری تبلی چاره سری امنی دموکراتیک ببن هل و پرسپکتیف آجوار نش خالا هری گرینگ دوی دا خویانی آهانه اوه خوزی اجمالا خوده رجا یا انا گزور گرینم عرب زمان عربی و سر کانال خویا یوتیوب بزمان عربی بیشن و آپوچی و نیو آپوچی و ربک آپوچی وبيجن تشما فان تشتي هاني جمد يا عرب رد بيج تخزمتا قلي كردناك كرو هاي خولي سر آبو وان رورش در دخه ما سوجي منه هرن دوي آبو بگرن بيجا آبو سروكي نووي ولو ناب مخاطبه تا قنديلو باسكي PKK نه پچکی ولو ريزي ج ريخستنا روجاوای کردستانی بگر اوه کو قاشو تنی فکری و ایدئولوژی گریدای تنه ماجوه هی آنا اف کسین ده سلاداریا سوری یان جی رژیما ترک ماجوان رنا بجا آوا نامه یا آپو شاندیش مظلوم عبدیره و پرسپکتیفا ده مظلوم عبدی کارا بچش مظلوم عبدی بلکی جیر گوتبار خو تسلیمی احمد الشرع بک بلكي ولو كتب هر خو تسليمي رژیم سوري آنو بكو خو حل بكن خو فسخ بكن ولظالم شو وهناك ولو شيروك ميروك خو بيجم نتوا ديمقراطيك وفرو دروي آبو ايكو يعني ولو وان خوشك دك وان لهفتينه بخملين ونازك دك وديمقراطيك وشارستاني وان درو مروي يعني دبكولو جي كتب إجا برس أوي قالوا مظلوم عبدي وقاسداوي يبقى آبو بكن شو خو آبو خو تسليمي رجيما تركي كريوي أوي جرام خو تسليمي رجيما نو سوري بكن يانا مجار وبرس أوي يعني برس از بحثا
باسكي كرد هندري قصدي دكن از نبحثا آلدار و مالدار و فوزا يوسف و أبي باسكي جميل بايكوان محمود الرش ومحمود كسك ومحمود قحورنجي وجنبلك ونزانم از بحثا فانا ناكم از بحثا باهوز آردال ناكم از بحثا مظلوم عبدي وچند كسين در دوراوي ايكو قاشو وكي روجاوائي وكي كرد سوري تفكرن از بحثا فانا دكم قالوا ويبقى آبو بكن يانا ده من پیش ده و برسوا و برسهانه ده کار و داخویانین مظلوم عبدی جنرال ميهجا سرلشکری ميهجا او اشکره و زلال شانده دم پارتی چقلماز پارتی گرو گشت و خال باشور کردستان بردوام ده که برپرسین پای بلند سروکی هریمی برزنه چیروان برزانی دید سروکی کرد گوره برز مسعود برزانی دید و داخویانی درخست لید داخویانی ان پککی مدیا پککی ده بچی شوازیش برکو اوهی 10 سال ایخانت و پدکه و ایخانت و وانچتی هنده بیجه لسر کیجان آلی یعنی بزانبون بحثا هلوستا مسعود برزانی ناکن بحثا دانوستندنیم بني مسرور برزانی سروک حکومت هریمی ناکن نیچیروان برزانی دیدن پیش یعنی دخوازن ولو بدن خویاکرین کو باسکی نتوی دهندره ویر مالبات ده نونری وی نیچیروان برزانی باسکی آلیگیر چاره سریه ولو بشیوازه کی گنی و پیس کو دما کو امرخنه المالبات و برزانی و قاده پدکن ام ترکیز عمل سر مسعود برزانی و مسرور برزانی لینی جیروان برزانی نه افت خوازن ولو وی پرچبون آهانی بکن وان فناس مناسی گنیه پککی دو مدیا وانده خویاده خم ناکه یعنی لسرمه ولو درباس ناب دا خویانی درکت دو بیجن پسنی خم ناکه می بیجن نونری سرکرده یا KDP و کردستان باشور سروکی هرمیه نیچیروان برزانیه شخو راستیشی ولویه پس نیوی دیدن و سپاسیا وی دیدکن و yani بشێوەیەکی ئەرینی بشێوەیەکی ولۆ ڕێز تێدا هەیە ئەv بەرپرسێ yani حەشای حەزوورەوە ئەv قوونەک مونەکێ مەدیا پەکەکێ ئامەد دژلە و ئەv yani دیسە حەشای حەزوورەوە yani ئەv کەسین ولۆ گوخورێ ناوا مەدیا پەکەکێ de ئێکۆ هەقواسە ساڵ ئیخانەتە قادەپە و ئیخانەتە بارزانی و هەقواسە ولۆ ڕەش دەکردن پیس دەکردن ئاپۆ دەما بانگ کرد گوتن هەرن مەسعود بەرزانی بکردن عینی ji ئێمرالی ها ئاپۆ ئەمێ بێژن لە ئێمرالیە ji ئێمرالی ولۆ تفەک دشینە لەسەر ڕیە ئامەد دەژلە ولۆ تفەکی ولۆ گلۆڤەر ولۆ سەری ئاهولۆ تێ و نها ئامەدەش لە دەبێژە و چقاس خۆش بوو یەکی دن سەرۆکێ نەوەوی
جبر چه؟ جبر میناکا راشکرنا پدکه یک جمیناکی مدیا چیکرین آپو چی؟ آمد دجله آمد دجله نتني يعني دفرات نيوز آمد دجله هي دستير تي في آمد دجله هي ده هوار ده دروناهي ده آمد دجله اي ميناكين وكوي هنا اي كولو كين پرستی و شکلکی ولو شیوازکی گنی و پیس لهمبری پدکه و مالباتا بارزانی اف 10 سال شردکن دما آپو جه شانده یا هادپی و دم پارتی رو دبیجه بچن به مسعود بارزانی بناف دکه بناف و نامه و داخویانی دبیجه من نامه یا اوجلان گیهاند نامه یا اوجلان جبو چوی نامه یا بشینش ای خانه تیره و جو قادپه و مالباتا بارزانی ره شما وی نامه یا جو بابان کسی هانی رو بشینه آپو جه امرالی امی بیجن لی امرالیه تفکی مزین ولو دشینه سر ری آلدار و ایوکی آلدار ایکو آنتی پروپاگاندا و شری لی امبری قادپه و لی امبری مالباتا بارزانی اف 10 سال دک کیجی ماد مدیا پککی ده همو کسیم بوی شیوازی هانی به شیواز ایخانت تا بارزانی و قادپه و مادپه و چیرو بیرو که ولو وان دروی آپو برریز ولو بنامه ولو يعني جوان ردشاند كو يعني واناجي دما قولوا بالدجمناتي حياة داوي داجوتن نتزانين متزاني كوي آبورو ولو وانتي خفي حالي هاني ولو ريه وان رشبك ولو باتفاقوي وان بشو آمد دجله و كيجي بده آلدار خليل و اويكو بكين و ببختي و بكرتي و بنزاني ولو آنتي پروپاگاندا یا KDP و مالباتا بارزانی وندی کارن رخنه بکن به بلگار رخنه بکن نه به بیبختی نه به رش کرن نایم از رخنه دم از رخنه لآپوچیا دکم از بلگیاتینم از داخویانی جمدیاوان جپرتوکین آپو جداخویانین آپو ارشیفات بککی از بویرنگی یکی جوان وره برسوامه بده گرک وره جعینی جدر و چافکانیان بجنا تنه راست آخف اف انفرماسیون نراست هوای یعنی تشتکی اشبیری که خوازر ناخینم از نابجم جم خوولو از لحب ناینم خمناک آپو وان ششت دما شانده رو گود هرن حتی يعني نتني ابدو بارتي تشقلماس بارتي اوجي ايريشي پدکه و مالباتا بارزانی کرد نها مجبور ما به بانگا آپو هرن برز مسعود بارزانی ببینن سرکرده یا پدکی ببینن باشه آپو چما ولو دکی گلو آپو براستی ولو ولاد پاریز پروژه آویا نتوه پروریه هیه جمال باتا بارزانی حزکه جه KDP حزکه تشتکی ولو هیه نه تشتکی ولو تنه تشتکی ولو تنه چما جبر چه خواست جبر کدبینه آپو آگه دا یعنی هایدار جه روشه جه مدیا پککی جه ایریشن پککی لسر مالباتا بارزانی سر KDP جبر کو آپو وان ولو پرورده کریه آپو یعنی دجمن کوکا KDP'یه دجمن کوکا بارزانیه دجمن ناسنامه و خستک نتواییه دجمن چارنوسا نتواییه دمال سوری بول جمع حافظه سد جمع لجمال خالي خواه ده حمبي زاميتي و دولة كورا تركيا دجيش خواه عمري آبو نيف لفرقداني يعني آبو كينكي وي يعني چبجم پر لدجي ري و ريبازا ما آنتوي
آمال باتا برزانی تیکوشینا نتوی آمال باتا برزانی باشه آپو چما ولود که آپو زانه به تناخوا به چارەسەریya دموکراتیکا تڕۆڤڕۆ آپۆ میتێ کی ژێر لازمە پشتگیری ژێر لازمە پشتگیری کی هەیە سەرۆکێکی مەزن و گەورەوەکی مەسعود بەرزانی لازمە کوی بکی شریکی خوا برێز مەسعود بەرزانیژی و برێز نێچیروان بەرزانی برێز مەسرور بەرزانی هەر سێژی داخویانیە وان پشتگیریya aştiye dikin, piştgiriya çareseriye dikin. Lê nabêjin ku ev çareseriya herî baş, herî rast, herî xweş dibêjin ew zanin. Gelê Bakur dizane ew vê çawa ji xwe re münasib dibînin em piştgiriya çareseriyê dikin. Bi vî şêwazî diaxivin. Yani vê projeya hanê astengî jê re çênakin. Ev aliyek dido apo ji xwe şerîka çê dike. A duwemîn apo dixwaze Cemîl Bayîk tê xwe quncek ku binêrine ez tenê me hêzekî mezin li seranserê Kurdistanê giranîya wê heyî navê wê Partiyê Demokratîk Kurdistan serokekî mezin ku giraniya wî li seranserê Kurdistanê û têkiliyên wî herîmî û navnetewî heyî ku navê wî Mesûd Barzanî malbatekî gewre û mezin ku navê wê malbata Barzanî ku dîroka wê ya 100 sal heye di warê têkoşîna rêzgariya netewî piştgiriya min dike kî te heyî çî te heyî Cemîl Bayîk ji bilî melayên Îranê çî te heyî di vê mesela hanê de ew dixwaze apo dixwaze rê li Cemîl Bayîk teng bike û dizane ku yanî di vê qunaxa hanê apo hewcedariyê piştgiriyê yî. Daxuyaniya Birêz Nêçîrvan Barzanî eşkere û zelal piştgiriya apo dik. Dibêje gerek Qendîl apo çi bêje Qendîl bêje Qeşartî apo çi bixwaze serokê we ye vexwase sal hûn dibên serokê me nizanim çi filan filan muxateb İmralî çi bêje hûn gerek hûn nebêjin na. Hûn bêjin na îşê we xerab. Birêz Mesûd Barzanî wilo negot. Nêçîrvan Barzanî zelal got apo çi dibêje wek apo. Çênabe hûn serê xwe siwarên û li serê xwe siwarên çareseriyekî antîdemokratîkî ji we re lazim e. Em ê hemû piştgirî bidin apo û nê bi tenê bimîne. Daxuyaniya Birêz Nêçîrvan Barzanî bi vî rengî. Dîsa zê pirsa hanê dikim ji medya çêkerên PKK ku tercîha apo piştgiriya apo daxwaza apo piştgirî û piştevanî ji Mesûd Barzanî dike zelal û eşkere û delegeya HDP mecbûr ma herib wan rûnê bi xwesteka apo heşayê hezûra we ev 10 sal medya PKK yanî ez çi bêjim giran e bes heq kiriye ez bêjim heq kiriye ev 10 sal e ev gûxwarina di hindirê medya PKK de îxanet û îxanet ev ji bo çi bû ev ji bo çi bû çima we wilo dike çima we vê dijminatî di nava gelê Kurd de çê dikin pankarta û fotoya û wêneyên Birêz Mesûd Barzanî li kolanên Rojava hildedan û îxanet maneva apo yanî we şişt û we guvaşt û we otî kir û we dîsa we di erdê miz da we xwar xweş bû wey nûşîcan bi wey xweziya ji mala Xwedê re hîna di xurcikê apo de hîna tiştin hene hîna hûn bêtir ey we şermezar bike û we bêtir rûreş bike
دلقه ادم پارتی و بچ سليمانية قاشو و بافل طالباني بینی بافل طالباني جیشوان مسئله هانه تیم دیگه شخوا آپو نخواستی کو هر بافل طالباني بینی آپو خواستی هر يعني جوی دلقه هانه جوی شانده یا هانه هرن برز مسعود بارداني ببینیم برز نهچیروان بارداني سرکرده یا کده ببینیم حوقاس لدما كنت تشن سليمانية مثلا نبافل طالباني نلبر تشتكي بافل طالباني ويبتشن سركرده يا PKK ببين دزي أشكرا يا يبتشن قنديلة بفروككي عسكري ج ج ج سليمانية الرابع هر القنديلة دينا يا جيش خوا جميل بايك ومراد كرا إيلانو وصبري أوكو أبي برپرسي PKK ورن سليمانية وفي شانده هاني ببين مثلا أبي چونا في شانده هاني سليمانية نجبو بافل طالباني بافل طالباني نلبر تشتكي نلبر بخچه بيوازايش يعني اما بس جي بافل طالبانية وسركرده ينكيه اللي آرمانجا سرکه و نابرو کافه مسئله دیتنا سرکرده یا PKK روبرو اف اساسه ونه ببینن يعني کو بلكي اشكره نكن يعني جبر حساسية مسألة كابي لغوري روشي يعني وي بتشرنجي وي بتشواسي به لغوري ما ازولو ببینم از ببینم کو اف شانده دچ سليمانية آرمانجا ويا سركه سركده يا PKK ببینم و نامه هنا ای زیده و ای دزی و کابه بچرنگی به لوانجی گودار بکن بشیوه کی دیره پشت رو بگرم مالکا خوب کالا سرو کی نووید به چی جوان رو بشارتیه و جوان رو دیسا اشکره بکن آکو آپو وگره نماود گره آپو جه PKK تعویز بکه و خوش PKK خوش جمیر باید داخینه تنهي مسألة دمينة كاقلوي جميل بايك ومرات أكرا إلان خوش آبو وميتير داخلن وآذ ترشكاكو آبو ميتي بهبر لتشيكرن وجميل بايك مراد كرا إلان مراد كاركان مصطفى قرس وصبري أوكو وفي ترشكاهاني بخون ياوي بروشي بسر ميتي وسر آبو دبرجينن وما تشد ببلا ده من پیش ده و برسه بابان برسیهان ورنداین به سراغ جیان نابه راستی کسایه به سراغ سوری دموکراتی نابه به سراغ آرامی که نابه سوریه ده به فکر سراغ ده کردستان دیجی آزادی که نابه به وی فکری دروجلات نافین ده جارسری پیش ناکده اوجی بریز باور سیستم چقماق جمیل بایک ولو زوري دخوا هما دك يعني قورياوي بچر جيان بي سروك نابه و چاره سري بي سروك نابه و چاره سري لسوري بي سروكاتي نابه و چاره سري لأمريكا لاتيني و لأفريكا و باشور أفريكا بي سروكاتي نابه و چشي بيشم وجن بسروكاتي بحمل نابن زاروكي خناينن زاروك بسروكاتي مزن نابن كرد روج لمناي هلي بسروكاتي لمناب الشيف دمو دوران ناقرن ديروك دو سكن وحمو تشت سروكاتي يو بيفزلا مقوص كار بتشرينه كستن جير بدرو هنگي دي تشرينه میرات باب سیستم باب چراندنه هیمال نخرم يعني دروا بك دروين ولو الحفهاتي خودي وكيل منو وب افعال دار خوشك سروكي خوشي نخوندي كتابه سروكي خوشي نخوندي خوشك اگر خوند بشي فهم نكري حالا نورمال
يعني قولو شيرين بك وإثبات بك جي جميل بايك كو أو دكار أو قريداي سروكاتيج صالح مسلم بيتر أو قريداي سروكاتيج مظلوم عبد وجباهوز بيتر مال خرب هاي مال لكت هيدي تاخد شراند هيدي تاخد راند هيدي اف چه سروکاتیه دروشکی ده که سوری آماده کاریه که چوا کنتکت به قصده رو بکه اوی بیچه کی جانجارا قصده بخوازب انا کسر نزیکی به مظلوم عبدی امریکی فرانسی بخوازن نزیکاتی ده نابرا کرده چه بکن آلدار وروی پید بری بلفنگوی هفدوقه کی جانجارا کو قصده دخوازه شامی اقناع بکه دخوازه بچکی آرامی مثلا روجاوای کردستان چاره سر بده خو سریا دموکراتیک ریو بریا حرمی به شامی ور قبول کرن آوی آلدار وردی ساویج سروکاتی های خلیل سری تبه ول سری سروکاتیات تبه سروکاتیات کو خو سپارتی ترکا حموتش ترکا تنازل کری تجمر بحثات چاره سریه سروکاتیه دک که از چیز بیار بیشم از وی ناز دکم از وی شخصی ناز دکم بدای جارا ما حدودیتی ما للقاري هفدوديتي لشامي هفدوديتي لحلبي هفدوديتي لقامش لو هفدودي كاش تشير بيشم از تشير بيشم دفي روشة حساس ده دفي روشة نازك ده كو حمود بيشن انكار دكن كو بيكل برتن نوي ورج مر بيش سروكاتي والقامش لو خبيشان دانا چه بكو قامش لو تجا فوتو ويني آپو بك ما تقول مالا خودي آوا نما فوتوی آپو ورن را هلدان آلدار دي ساعت چه نابه تشته قولو يعني قولو اگر قولو خو ند ديار کرن کو آپو چیه يعني دخره چه نابه يعني صبرا ويناي صبرا آلدار ناي بسروكاتي وجمر ورد درو مرو وبتشرين وبدرين ولسر قريدانا سروكاتي وبحصا فسني بجنو بوالو فكري سروكاتي أخذ كاز تشير بيشم يعني أبي كسي هاني كنها جميل باي كوي سر مكرية برپرسيار وچارنوسا روجاواي كردستان خستي دستي بي كسي هاني كو أو چقماق جميل باي باشه تماشاوانه هجال و استیم داویاوی خلقی حتی خلق کیدن مجاره کیدن دمکی نزیک ده هفته یابی دیسا هم به هفرنه ده نوا خیر و خوشی ده بمید